پرسالا و پیروز به تماشاوان انهجا جار یکمینه سروک کاتی یه سوری احمد شرع به شام دکه بلند یا هزین سوریا دموکراتیک هسته دجفه لی نهتشه يعني عالي نزكي أحمد شرع نجي عالي نزكي هزين سوريا ديمقراطيك هسده بتقاوهي بحثا و هفديتني ناكن لجيفيونه هسده لسوريا خديه هزا هري مزنه مظلوم عبدي فرماندار گشتیه و هزه و امریکی پشتگیری آوان دکن و هزین سربازی جوان را دشینن و بچه که پنتاگونیجی جبو هزین سوریا دموکراتیک هیا هر سال وان پریان دشینه جه هستی را پرانیا روج آوای کردستانه و هنک دورین که پرانیا وان عربن و که رقا و دیر زوره جالی هستی و تی کنترول کرن و جوارا بیجم جه سدی 35 جه خاکا سوری دبن دست هستی دایم شام دا بلندی هسته که به هلیکوپتر امریکی چویا جه جوینی الکدره جویایه به احمد شرعه ما سر نقشه جوارا اف دست نشان کریه هون وینه بالافر لی دمینن جوین بالافرخانه سربازی یا دمیر پیک هاتیه جیدن این رودا بجی دیار دکن که او لسر پرسن سربازی آخفینه زیدن نزدیکی مسئله سیاسی نبوینه گوتنه ددما پیشتا او پرسن سیاسی گوتو بیش بکن و آلین سیاسی هبن وان پرسان بینن زمان دمیر باجاروکه که بچوکه اون سر و خریطه نقشه دبینن در دور 40 کیلومتران دوری شامه لوی داره بالافرخانه که سربازی هسده و احمد شرع لحف کرنه که هفدیتن بردوام بکنو ده نوبرا وان دا شر در نکبه شرع ناخوازه پیواندین خواه به هسده را خراب بکه هفسرو که اینو نرتیا مجلس سوریا دموکراتیک مسده جی لواشنطن بسام اسحاق جروداوی را گهاند که ده جوینه دا مجارین سربازی هاتنه گوتو بیش کرن مسده ویجوارا بیجم باسک سیاسی هزین سوریا دموکراتیکه بری نها لسر هنک آستین سربازی هفدیتن دنابرا هسده و شر يعني آليا هتشي هي تحرير الشام ده شيء بقول بالطيبتي لسر برسا شيخ مقصود أشرفي هفكار من زانا كياني هف بيفينك لقال وزير بازرگاني نافخوا يا حكومة السوري ماهر خليل حسن شكر وزير السوري دبيجا كرد بشكي سركانة يقال السوري و او لگلن کو مافین کردان ورن بدست خستن دبیجه دانوستاندن انوان لگل هزین سوریا دموکراتیک بردوام دکن لنابه کرد وکا یعنی کردتنی وکا حسده بین سینور دار کرن دبیجن کردین دروی حسده جانه ماهر خلیل حسن اصرار دکه کو او بازار لسر پترول و مجارندن ناکن لگل حسده یعنی دبیجن او تشتکی ادی گوتو بیج سر نای کرن چما دبیجه سرواری سوری دوی وگر جبو سوری وره وگراندن همو آخا سوری بکه و بن کنترول حکومت سوری یک پرچه دبیجه گوتنا کردستان سوری جی لخوشی وزیر ناچه دما کزانا که یعنی دبیجه کردستان سوری وزیر بازرگانی نافخوا دبیجه سوری وکه مروفکیه که نکاره بیتو اندامکی لاشی خواه بشی هف پیوین و ایشف ساعته نیف لسر اکران روداوی به واشنطن جوین اندسلاتانو یا سوریه و شاندن بیانی و در و زیده دبن دسلات به هیز و پیکاته اندنا ولات خودجی دجوه روژا دوشم احمد شرعه بشانده که هسد رجویا وزیر بازرگانی نافخواه سوريا جرود آویر راگهاند کو او دب حمو هزن کردی را بجون الحقيقة المكون الكردي لا يمكن اختزاله في دراستيت بيكاتيا كرتني نابا بهسدي يان بيا كوجيرتي غوتن هسدي ورا كرت كرن قال كرد بيكاتيا كسركاو بنجهينا دناف قال سوريا ده بشكا جنبره او قالي منا و امجي قالي وانن دانوستندن بهمو هيزن كرديره بردوامه چه هسده به يعني هيزن دنبن جبو و گراندنا یک پارچایا همو آخا سوریه دا کوبه به یک پارچه سوریه یک یک گرتی گو همو یان لخوا بگره جو کرد و عرب به
دور ji taîfe yan nejad yan ol be. هسده خودی هزکه به باندور آ لشکریه و نزیکی 35 آخا سوریه دبن کنترولوانده. اجتماعات التي تقوم بها قوات جوینا هیزن سوریه دموکراتیک تنه درباره کاروبارین لشکری دبو جدا ماکو هیزن مخالفتی که ناو حلبه هسده به بردوامی پیوندی بوان رهبو جبو پاراستنا پیکهاتین پارێزگیها حلبه به تایبەتی خەڵکی کورد. لی حکومت نویا سوریه دبیجه سوریه وک لاشکیه و به هبونه اندامکی ناجی لما جاولیک و حمود چین و طبقه هم بکیک. ضم كل هذه المناطق تحت بوتقة الحكومة الجديدة. يخصنا همو فان هرمان دبن سيوانا حكومتا نودا جو جلك دسكف ددا سوريانو هم ولاتيان بهمو تشينو نجادن خذا هر وها او جرانيين جيان كيم دكا جونها لسر همو آليان هنا بريا دانوستندنا كالوبلين بازرگانيو چاندنيه دنافبرا همو پارزگاهان دوا كيم كرنا هاورديه جبر وان آستنگانو وان پیکاتین جداخواز اینها. روژه 8 ماه 12 2024 هیئت تحریر الشامه و کومن هف پیمان کت ناف شامه و دسلات 24 سالیا بشار اسد هلوشاندن. هتشت بجه بو دستور جمارتن و هلبجارتنه پیوستی بنزیکی 4 سالان هیا.